15 اگست 2022 کوں وستی اللہ علی وچ سرائیکی لوک سانجھ کوٹ ادو دی طرفوں ہک کٹھ دا انعقاد کیتا ڳیا۔ ایں کٹھ اچ وݙی تعداد اچ شاگرداں، تریمتیاں، ٻالاں تے مختلف سماجی کارکنیں دے علاوہ سیاسی ورکریں وی شرکت کیتی۔ ایں کٹھ دا مقصد اے ہا جو کہیں طرح اپݨی ماء ٻولی، اپݨے سیاسی حقوق تے سرائیکی صوبے دے حوالے نال ڳالھ مہاڑ کیتی ونڄے۔ سرائیکی لوک سانجھ سمجھیندی ہے جو جے تک ماسز اچ یا عوام اچ ونڄ کے اساں کم نسے کریندے، اوہ تک سرائیکی صوبے دا بݨݨ محال ہے۔ ایں سلسلے اچ ہک پروگرام وستی اللہ علی اچ تھیا، جیندی مزید کارروائی تساں اپݨے آپ سݨو۔ نال دا مشکور ہاں جعفر عباس بزدار دا، جو اوں ساݙی کتاب جیڑھی ہے سائنس اچ، اوکوں سرائیکی اچ لکھے سی۔ تے اے کتاب ایں ڳالھ دا ثبوت ہے جو ساݙی زبان سرائیکی کہیں وی زبان کے کم کینی۔ تے اساں ٻنہیں وی دانشوریں کے اساں اے مطالبہ کریندے ہیں جو تساں ایں بارے اچ کم کرو، کیونکہ حکومت دی ایں بارے اچ کوئی سرپرستی وی کینی۔ تے اساں آہدے ہیں اگر حکومت ساکوں اے تعلیم ݙیوݨا چاہندی ہے صحیح سچ اچ، تاں پچھے او ساکوں ساݙی تعلیم ماء ٻولی اچ ݙیون۔ میں اے آکھساں، تساں جیڑھے ووٹ ݙیندے پئے ہو نا، ایں پھیری، اڳلی پھیری، اوں بندہ جیڑھا تہاݙے کول ووٹ گھن کے ویندا پیا، اوندے دماغ وچ اے ڳالھ ضرور ہووے کہ ایں پھیری لوکیں ساݙے کولوں صوبے دی ڈیمانڈ کیتی ہئی۔ تساں جیڑھے ڳالھ کریسو، ایہو ڳالھ او جیڑھے خان سٹیج تے چڑھدا پیا ہوسی نا، او کن اچ آکھ چھوڑیسن۔ آکھسن، ہاں بھئی خان صاحب، تھوڑے جیہاں سرائیکی صوبے تے ڳالھ کر ݙیوائے۔ ایویں چلو ٹچ وچ ݙیوائے، جیویں اسلامک ٹچ وچ انہاں صوبہ ٹچ وچ ݙیوائے۔ اتنی ڳالھ تاں چلسی۔ تساں اے ڳالھ چلاؤ، بعد دا ڳالھیں بعد اچ ہن۔ باقی میں بڑا خوشی تھئی، انشاءاللہ اساں ولا ہی آسوں۔ ہݨ تاں اساں آندے رہسوں، جݙݨ آسوں تہاݙے لوکیں دا حصہ بݨسوں، ایویں تہاݙے نال ٻی اڳلے علاقے اچ۔ تے ٻہوں خوشی تھئی ہے کہ سرائیکی لوک سانجھ دے اتنے وݙے کٹھ کرݨ اچ اے لوک آئے ٻیٹھن، اے وݙی تبدیلی۔ پیداوار ݙیندے ٻیٹھے ہیں کپاہ دی، گندم دی، جو جیڑھی وی اتھاں فصل تھیندی ہے، لیکن ولا وی الٹا نقصان ساکوں تھیندا پیا۔ اوندے وچ پچھلی دفعہ تساں ݙیکھ گھدے، گنے نال کیا حشر تھیا ڳئے، کپاہ نال کیا تھیا ڳئے۔ ایہے تریمتیں ہوندن، ایہے بزرگ ہوندن جیڑھے محنت کریندن، لیکن ساکوں اوندا ازالہ نہیں ݙتا ویندا۔ تے ہݨ انشاءاللہ اے جیویں کہ تبدیلی آندی پئی ہے، ضرور صوبہ ملسی ساکوں۔ چیئرمین صاحب جیویں آصف ݙسیندے پئے ہن، بلال صاحب، کہ ہݨ صوبہ بݨݨ دے نیڑے ہے۔ انشاءاللہ صوبہ بݨسی، ساکوں اپݨے حق ضرور ملسن۔ اور ایہے لوگ ٻہہ کنے جیڑھے ویلے اتوں تے اوسن، آوݨ والے اپݨے سیاستدانیں کنے سوال کریسن کہ ساݙا حق اساں تہاکوں ݙیندے ہیں، پورے اپر پنجاب کوں ساݙے ایہے لوگ سرائیکی کھویندن، لیکن ولا وی ساکوں حق نہیں ملدا۔ ہݨ ایہے لوگ انہیں کنے پچھسن سرائیکی صوبے دی، اگر اے ڳالھ کر سڳدن ہک نالی سولنگ دی، سڑک دی، تاں صوبے دی ڳالھ کریسو، اے ونڄ کے اسمبلی اچ ڳالھ کریسن۔ لاہور دی تھاݨے دی تݙ دے اتے اتھاں جیڑھا کجھ کریندے، او اوں ناجائز الائنس دے وچ، ورنہ اتھوں دا کیڑھا کوئی جاگیردار ہے، اوندی کیا کوئی حیثیت ہے؟ مطلب ہے تہاݙے وی نہ آکھو تاں اتھوں دے بلوچ سردار کوں نے، مطلب ہے اسمبلی دے سپیکر کوں پنج رکھے، بگٹی کوں مکے کھلے چھک ݙتے نے، کیڑھی جاگیرداری؟ اے وی او ایں ریاست دا نیٹو دے خلاف او گھٹیا بیانیہ ہے جیڑھا انہیں ایں سارے عرصے دے وچ بلڈ کیتے، جیکوں اساں ولا رٹا لا کیتے۔ اتھاں کوئی جاگیردار کائنی۔ مارکے دی حیثیت اے کہ وراثتاں تقسیم تھی تھی، رقبہ کنالیں وچ بچا پئے۔ اور او تخت لاہور دے اوں تھاݨے دی تݙ دے اتے اتھاں جیڑھا کجھ کریندے، کریندے۔ باقی جاگیردار سرائیکی وسیب وچ کوئی کائنی بچا، جہانگیر ترین دے علاوہ نہ اتھاں ہے۔ تاں سکھݨ ہی آیا نہیں، کوئی ڳلاں باتاں تے نہیں، جیندے نال میں کم پنجابی دا کر رہی ہاں، اتھے وی ماں ٻولی دا ایہی مسئلہ ہے۔ پنجابی وی جیڑھی ہے او ایلیٹ ہی ہے، امیر لوک ہی نے جیڑھے خوش رہ رہے نے۔ اتھے وی کوئی 70، 80% جیڑھا بجٹ ہے او اردو ہی جا رہے، تے ساݙے پنڈاں اچ تے نہیں آ رہے۔ اتھے نہ سکول بݨ رہے نے، نہ اتھے ہسپتال نے، اتھے وی سارے ایہی مسئلے ہن۔ تے صوبے دی تے بالکل کم تسی سارے کرو، اے والے کم وی کرو، سارے رل کے جتنے وی جتھوں جتھوں کر سکدے ہو، جتنا اسی نال رل کے۔ پتہ بھئی او کیوں کائنی، نہراں کیڑھیاں کائنی بݨیاں، کے حساب ہے، کیویں ہے؟ ایویں ہی ہے جیویں سفیر ڳالھ کریندا پیا ماں ٻولی دی، بھئی ماں ٻولی تعلیم دی تے ساکوں اوندے اچ پڑھݨا چاہیدا، کیونکہ او لوکاں دا جیڑھے اساں ٻال کوں ݙسیسوں، ماں ٻولی اچ کوئی شے سمجھیسوں تاں اے سرائیکی اچ ݙسیسوں، اے ہݨے سمجھ ویسی۔ ایکوں انگریزی یا ٻئی اردو اچ الیسوں گھنٹہ او سوچیسی، ولا اوکوں ٹرانسلیٹ کریسی بھئی ایندا کے مطلب نکلدا ہے، ول او سݨویسی، چنڳا بھلا رولا پوندا۔ تاں ساݙا ہک مطالبہ وی پرائمری تک تعلیم ماء ٻولی، جیندی جیڑھی ماء ٻولی ہے اوندے ݙتی ونڄے۔ تاں ایندے وچ میں، حکومتی اساں اگر اوندے اتے سٹ ݙیوں بھئی حکومتاں بݨیسن ادارے تے او سرائیکی کیتے کم کریسن، پنجابی کریندے پئے ہن۔ خالی اتحاد ݙیکھو، اوندے بعد ایکوں مشرف انہاں کوں کڈھیندے، اے ٻاہر نکل ویندے۔ 2007-8 دے وچ ولا جو ولدن شہباز شریف، اوہو شریف۔ اچھا، 2013 دے وچ انہاں کوں ایہو پنجاب دے وچ وزیر توں 18 تک نواز شریف وزیر اعظم ہئی، وزیر اعلیٰ کون؟ شہباز شریف۔ اوندے بعد ولا اڄ ودی ہک اوندا پتر اتھاں وزیر اعظم کون بݨا ٻیٹھے؟ پیو اوندا شہباز شریف۔ ظلم دی انتہا، 16 سال انہاں دی وفاق اچ حکومت بݨدی ہے۔ ظلم دی انتہا ہے کہ ساݙا اڄ وی صوبہ نہیں ملدا، اڄ ساݙا اڄ وی۔ احمد خان طارق ساݙے بڑے انقلابی شاعر ہن، او فرمیندن کہ چڑیاں اٹھو، دھاں کرو، چیں چیں کرو، چاں چاں کرو۔ اتھاں کٹھے تھئے ہیں سرائیکی لوک سانجھ دے تحت، تاں اے میں اپݨی خاص طور تے جیڑھی مہریں ہن، انہیں دی میں پارٹیسپیشن ݙیکھ کے، انہیں دی شرکت ݙیکھ کے جتنا میݙا دل خوش تھیا ٻیٹھے، یقین کرو کہ اے جیڑھا ساݙا صوبے دی جدوجہد ہے، ساݙی منزل ہے، ٻہوں قریب آ ڳئی۔ میں تہاکوں لال سلام پیش کرینداں، اپݨی مہریں کوں خاص طور تے۔ اوندے بعد ضروری ہے۔ چند میں تہاکوں فگر عرض کریساں کہ اے جیڑھا صوبہ ہے پنجاب، صوبہ پنجاب واحد دنیا دا واحد صوبہ ہے جیندی 12 کروڑ آبادی ہے۔ پوری دنیا دے وچ کوئی وی صوبہ تساں چا کے ݙیکھو چا، اوندی 12 کروڑ آبادی کوئی نہ ہوسی، واحد ایہو صوبہ ہے۔ ظلم دی انتہا اے ہے کہ جیڑھا پنجابی مافیا ٻیٹھے تھیا، او ایں ڄاݨ ٻجھ کے نے، اوکوں پتے کہ صوبہ بݨنا ناگزیر ہے، لیکن ڄاݨ ٻجھ کے ٹال مٹول کریندا ویندے۔ کیوں؟ او ساݙے حق تے غاصب ہے۔ یورینیم ساݙے کول ڈی جی خان نکلدی پئی ہے، اڳلے ݙیہاڑے راجن پور اچ گیس نکلدی پئی ہے، پیٹرولیم ساݙے کول نکلدا پئے۔ ایں پنجاب، اپر پنجاب کولوں ہے کیا؟ کچھ وی کوئی نی۔ او ساݙے حق تے غاصب ہے، او ساکوں ہمیشہ ڈاکہ مار کے نے اپݨے ڈھڈ بھریندن، جبکہ ساݙا اتھاں غریب مزدور کسان بکھا مردے، انہاں کولوں کھاد کوئی نی ہوندی، اوکوں ڈیزل نی ملدا۔ تے اے ساݙا ایہو قصور ہے کہ اساں اتھاں ڄمے ہیں، اگر اتھاں ڄموں ہا، اڄ اساں خوشحال وی ہووں ہا، ساݙے کول ہر چیز وی ہووے ہا۔ ایں واسطے اساں اے اپݨا حق پہچاݨ۔